gabadha yar ee quruxda badan oo idinka xaggiina ah aad yaad iyo sidaa wiilkiiga balsaan isku siin lahayn bal arrinkaas inaan isla dhiraan dhirinno oo aan isla bahalgareyno habar waxay bari iska day ninka ku qurbaro sareystay sheek hey hooyo iwar fiican horta war baan ku siiyo hey mid khayr alaaq dhiga wiilkii wacan xasan yarkii xasan baa aabbihiis la soo socda maanta imaanaya anna wuu soo wacay adunu ku sheegay soo wacay hadda soo soconaa wiil museegana waa la hadla dee aabbey waa la hadlay in wiilkii gabadhii soo doonayo imaada ya soo ma soo socdo adiga safar buu aaday xaa ka soo noqon dheeraad walaal anaa madaxa liga saarad adunu kugu soo wareejisay argiisaa bay dhibayahay dhaaf sidaa ay ku dhaaf farxad maanta xasan cad baaba qalayaa waka ani waxaan dhahay hooyo waa farxadeeda maanta camal ilaan argisay dibayna meeshaas goobta asagoo soo dheer la igu yimaado dadka igu arkaa waka hadda waxaan rabnaa in waxaan sugnaaba waa faamilki xasan sugeyna ha faamilkan sugeyna waa arkayna kullay waxaan maleenaa kuu horo way dhaamayna ayagana way dhaamayaan wiil yar baa lagu jeedaa waxaan soo doonayaa duqdi la socotay oo cirka laga soo riday labadaas horta way ka fiican yihiin baan filayaa kuu kala dhuntinayo kala qalocsanaa maaha dadkan waa dad isku duwan oo hagaagsanay ninkan xasanna waa nin wanaagsan dee aabihiisna kolle dee may waa siinaa waa dareemi kartaa ma garad hadda waa inaan si wanaagsan ula hadalnaa maantana ku wareejina haddii idanka rabbi ka dhigo wiilkii gabadha aan si fiican dee faamilka usoo dhaweynaayo gabadha aan siinaa reerka adiguna dee walaalada haddii lagugu soo wareejiyey adaa hooye buuxinaya anigana wixii hooyenima iga baahanta kula garab taagan ha insha allah soo garaacay brogsi wanaagsan wiilkan hadlasha waa alkeed ka weyn alkeed ka weyn hooyana waatana brogsi wanaagsan marka wixii faahfaahina kolley adiga uaagankaada tahay waa taha wiilkiiga aad umahadsantihiin idina sidoo kale waaidkaga mahadcelinaynaa sida quruxda badan aad inoo sugteen waa idinka soo dahanay horta marka waad adin karaali gelinaynaa sababtoo ah waa xoogaa wadadaa iska mashquulkeeda iska badnaa runtii waxaan idinkugu nimaanay wax curdun ah ma aha horta odagii xaafadda aaway yaanan bal ku dheeraanina safra buu galay waa girti gabadha ma jirtaa wax idinla wadaagtay amay gabadha way jirtaa wiilku xasanna hore noogu yimid de kolley adinkaa idin sugaynay anagu horey baan arrinteeda u sharamaysanay marka welcome soo dhawaada hadalkan adaa ku jira horey u socod maasha allah aad aa umahadsan tahay runtii hooyo ixtiraam badan sharaf badan ayaa dhashay gabadha aad jeclaatay sidaan hore idinkugu sheegayba arrinka idinkugu nimaanay ma ahan wax curduna ama hadda bilow ah waa wax soo jireenah dunidana ay ku dhisan tahay waana jeclaan lahaa golahan gola ka sii wanaagsan inaan wada fadhiisano laakiin waqtiga iyo magaaladii mashquulkeeda iyo waxyaabihii iska badnaa annaga haddii aan nahay reer xaaji waxaan nahay dad la yaqaano magaaladan muctarifah oo aada loo yaqaano wiilkii kale markuu ii sheegay odaga gabadh dhalay waaba oday runtii meelo badan oo golo badan aan isla fadhiisanay waana oday wanaagsan dabcan waana idinkaga mahad celinaynaa waxa ugu weyn aan u nimaano waxay tahay balqaabkaan iskula qaabeyn lahayn gabadhaa yar ee quruxda badan oo idinka xaggiina ah iyo sidaa wiilkiiga balsaan isku siin lahayn bal arrinkaas inaan isla dhiraan dhirinno oo aan isla bahalgareyno marka soo dhawaada kolley wixii lagu yaqaanay reer doonashana waa inaga diyaar anaga xaggeena waxaana idinka codsanaynaa oo weliba idinkaga codsanaynaa si sharaf iyo xushmad ay ku jirto in bal aan xididno oo aan dee reerkaas aan ka mid noqonno idinkana si qurux badan noo soo dhawaysaan soo dhawaada maya dee horta hore aad ba umahadsantihiin maanta waqti fiicanna waa imaateen si qurux badanna gabadhii waa noogu soo doonateen si wanaagsan dee anagana waxaan diyaar u nahay inaan
gabadha idin siino een odayga abeena anuu walaayad korki iga saaray gabadha qofka bixinaa maanta waa ani waaga safar ba soo galayo een laba week saddex week buu maqnaanayaa arin degdeg ah ku timid ha arin degdeg ah ku timid marka maashaallah soo dhawaada waa dhownahay wiilkayga horta da'daada iyo hadaladaada isma lahan xataa wiil yar oo aada wanaagsan maasha allah marka de wiilkaygii oo aad arkta horta waxaa kugu hambalyeenayaa ishaartaada iyo meesha aad tilmaamsatay inay tahay meel wanaagsan weligii waxaan ka walwali jiray wiilkaaga amuu kuu keenaa dad dhibaato badan anaga haddii aan waxaan rajaynaa xidid bal aan is-ammaanshi haddaan xidid ila noqono waxba idinkuma halaabaya wax walba idinku ruxunaanaya insha allah gabadhaadana waa gabadhayda aadaana runtii ugu faraxsanaa inay reerkeena kusoo biirto marka waa idinkaga mahadcelinaynaa sidii lagu yaqaanaa guur ayaan u qaban qaabinaynaa insha allah hooyadana waxaa lagu yaqaanaa dabcan dee inay qeyb weyn ka qaadato gabadha guurinteeda anigana xaajiyada xoogaa iga yar maqan tahay oo dee safara dhaadheeri jirtaa marka anigiyaa meesha waxaan ka ahay aabe aad iyo aad marka inaa ila garab gashaan oo arrinkaasi qabanqaabadiisa iyo qurxinta gabadhaasi aan isla garab galno annagana wixina loogu baahan yahay oo xaggeena ah waan kasoo bixinaa sida ugu qurxo badan aad iyo aad aad baa umahadsan tahay baashi walaalle adii wiilkaaga iyo faamilkiinaba waan soo dhaweynayaa insha allah wacan hooyadeed baan ahay wiilkayga in badan baa wada hadalnay kulanayna kolle adiga hadda maanta isku cusubnahay soo dhawaada mar koowaad iyo mar labaadba hooya iyada reerka dhista iyadaana dumisa waxaan rajaynayaa booska gabadha walaashay hadda wiilka hooyadiisa ay ka maqan tahay iyo booskayga inaan buuxiyo si qurux badan oo sharaf leh ayaan gabadhii insha allah idinkugu wareejinaynaa idinkuguna wareejinayo maba dhahayo idinkugu wareejinaa waxba anaga dhankeena ka maarin waxaa kale codsi aan dhiibanayaa dhalinyarada maanta joogta guurka xoogaa way ku yaraa fududiyihiin oo ku cayaaraya gabadhii waa la furayaa ilmihii baa haddana lagu dayrinayaa ama waa la soo kala caroonayaa gabadheedi waxa waana siin karay waan siiyey oo maanta way ka dheregsan tahay wixii waana wiilkayga khayr allah siiyo waa nin barakaysan oo baadiya isagana waxaan maaragtay ku adkaynayaa reerkaas maanta aan dhisnay oo faamiladaas iyo faamil dhan baa dhistay qabiilaa dhistay labadooda keliya oo ma dhisna inay ku fara adeegaan annaguna dee ducadii iyo wanaagii baan la garab taagnaa iyo hiilkii iyo hoodii wixii talaa hadda ugu dambeyna gabagabeyna adigaa lagaa sugaya aada u mahadsantahay horta inta badan soomaalidu waa dad iswada yaqaano oo aada iskula degdega ah aad iyo aad marka annaga waxaa inta badan lagu ammaana ama nalagu yaqaanaa waxay tahay in reerkii xidid nala noqdo ama wiilkiina ha ka guursado ama gabadhayna ha guursadaan in runtii aynan ku xadgudbin oona aada u ilaalino hadda dhaqamo xunxun oo aada usoo baxaa jiro wiil gabar garaacayo dilayo oo xaaskiisa ay tahay uur u leedahay marka wiilkaygana dabcan dee guri wanaagsanoo kusoo barbaaray waa rajaynaya gabadhaadana guriga ay kusoo barbaartay guri aada u fiican inuu yahay isla markaa ay ilaalin doonto wiilkiiga asna uu ilaalin doono insha allah kulan kale oo kulankan ka khayr badanna waa yeelan doonaa hawshaasna dee sidii hadda aan ku sheegay aan u gudagalno hooyo waa tii reerka dhista qurxisa waxaan kugu tuhmayaa dabcan wanaag badan ayaan kugu tuhmayaa wiilkaygana hore iigu sheegay wuxuu dhahay wuxuu dhahay aab reerka aan gabadha ka doontay reer aada wanaagsan waaye marka dhalinyarada oo iska taqaanaa waa arijinaa kasoo bikaalintaada inaa kasoo bixi doontid kolay mas-uuliyadaa ku fuushay aabe marka waxaa loo baahanya mas-uuliyaddaasi sida ugu wanaagsan inaad ugu soo baxdid aana insha allah waana iyo talana waan ku siinayaa intaa kaiga waya arkasanahay maadaama aabihii ahay marka insha allah adigana gabadha inaad talooyin badan aad siisaa loo baahan yahay aad iyo aad aad iyo aad iska dhalinyar waa dareemi kartaa maya gabadhayda maasha allah si akhlaaqa lahna waa usoo koriyey aad iyo aad gabdhihii hore ka waaweynaana mid kasta gurigii maalintii 15 sano jirtay naagta waa naag waxbarato jaamacad soo dhameyso dee ayada waa anigay igu banaan tahayba laakiin kuwa iyagoo yaryar soo guursaday guriga ay ku jireen bay galeen bay ilaa hadda ku jiraan soomaalida waxay ku maamadarti barti ka horeysaan qaad kasuu leeyahay haddii qofkii ka horreeya ka weynaa ay xumaadaanna ilmuhu badanaa bay ka daba xumaadaan hadday wanaagsanaadaanna way wanaagsanaadaan marka insha allah waxaan rajaynayaa reerkan reer maaragtay sidaan rabna ku dhaqma inuu noqdo kuwa isku ilmo dhammaystan allaha ka dhigo hooyo soo noo dhawo insha allah waa ku ducaynayaa
هاي يكون درسنا لا يدوب. إيه أنتي عندي لا بعضا بده. ما شاء الله. مركا خلينا حسن سودو هذيك. ما شاء الله. سودو. رنتي أنا وما سنتين هذا اللي كنا نروح يسوي إنه خبنا هذا. حبك نسودو يسين مركا مركا الواحد اللي لنا هواكم ما سنتين. طبعا. وأنا جرّن كرت أمك رير لصوت دونتو أنا جن حوا سفر سفر يحوا يجرو مركا كمان تيجي كريم ويل كي أنا رير كورسين مركا واحد وحن قاعد جعلان الحاب أنا واحد بدك ده كلهم منه وعند نسوك دستان مهركي سيس مذيبة مركا أنا جن إن شاء الله هوش السفي عن أسيقو ده قلنا ما شاء الله أنا أول بعدين كي سوبيني أنا جو قبل هوا ده كله أنا ما أنتبه ساسا ولا ولا ان شاء الله ما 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 شاء الله أديك روح بدنا نوصلي بدونا إن شاء الله. إن شاء الله ديالير أي. ديالر فلاح. قبل هو قبل إذا إن شاء الله أني هنا حقا سفر دق دقا إسوق لي. مرة بين مركا إنا نبحو ويلكي جو أنا كورسن. إمك دبي صعدة إن شاء الله وأنا إدين سو أديك دونا ويلكي أنا أدق وما صنتها هي صدق روح بدنا نوصل ويسالي هاي بقى. أنت أنا دي وأنت الجوية كان مركي قبل لصوت دونتو. مركا نيجي قدوم إن شاء الله. أتفضل ما شتين. إن شاء الله سيدا سوال النوع هانسا دو واحد نوع هرسن بوارهير كينا هدسنو إن شاء الله ويلكي قولي قرقين إن شاء الله ما إن شاء الله أوراد فرحة ويلكي هذي هو يبقى ما سنتين إن شاء الله وقرقين واي واي ما لنا إن شاء الله أيوه يحس سولو إن شاء الله أيوه المعنى في باقة قصة أيوه سيدو ويتدخل هاي معنى سيدو ويستدخل ما شاء الله دي إلهي ما رتي وضد نصب ما شاء الله ما شاء الله أنا ما أنتوا عوض إذا عوض ما أنتوا إيدا هذا مش حرض قيلي وفع بقولي ببدبد بسم الله ما شاء الله إيدا دوري أنا بهي قبلها ما شاء الله تعبت سوسال لقى مر من ولا شاء أنت يا كن حنو لوان دافت نكى ديرا وابينا ها قعد أنا ووجي ذها أنا دافت أصلا وقعد ما شاء الله ما تنفع برتي ما لبحياتي ها وبينا وعم بقول ولا بيجي أبشر ويجي ما في عم بحلا ما تي أنت يا ريدو نرسي أنا قلوب فيرين وحتنا هاي وحي أهلي وحي أصحابنا هذا نباح لا دوي له رامك نقدر هن وصح بس انت هسي وحي أصحابك كلي وقيسي إن شاء الله هم بليه نصلي حتى صلي بسم الله وابن ترى وعن صدق قاون غضي وعن بسم الله ما شاء الله إله غير كبرك أذيات ما شاء الله أنا أمك هم بليه وضدك أنا ويلك مرك وران قرت ويل في عنوني رير في عنو كلاش كويك هذا هو التعامل معه وطوري ضاع يعني دي واحد أركس إسلام بكاسو تشيدني إلهي ما كمان قال إسلام تشيدني يا سقبي وحنا نو مدرى سكده حا ما يهنقول فينا هنقول فرينا نقدر أنا عادي تن أنا عادي واهوي إيه الله مسنين إيه المسنين إيه المعصين ما أنا عادي واه أتكلم مسنين إيه ما فهمت قبلها وحياة كسينا أنت كلو أنا عادي هو صار كسينا لأن لعكتي كلو عادي ما يجي راسكي أنتي علي يا ترسو طب وده هديه ده نيجي كنا دبي وكالي مقلس أباها قال بعد عبد الناصر حبتك ما سين سمي أول ما عبد الناصر ولا سين عبد الناصر هذا ما أنتم كبحدا ما عبد الناصر واقفك أول رجل عقد أول بدنا سينا لكن ما تسوى مقاعدين محاشرة ما تسوى مقاعدين لكن سأنا مريكم بوقت ما العيو يقدر ما يموت بريان شيء ذا صدق بلاد بتشوف تعرف في عالم أيوه إن شاء الله إلهي ما هتسكر جوال يدوع عن الدين صادونا برواقي بش بش ماي هاي إير في عنا هذا ضي وحنا بالسوق حق السنة أنا قرتي. نبى هذا وقوع هذا هي. أذاك ما حصل قصة قدر. حصل قصة قدر يدك مركز تقبل حدود ونشترى. ما شاء الله. مريعا قري كلا إسكفر يستاهل كسكون السنة صح. أنا ستوقع كنت لقينا ماشة هرود يدي قصي كيدي كريم ماذا إسكمر ستوقع أيوة. نسي نما أنا أقول ودي جاي. ولا شاء ولا بحي علي كل حال. ولا بحي. هام كيدي يقول كيدنا وضعي. أقل قل كيدي ودي بيان أولي. أنا وعلي وشيء مركو حسبر كيدا عين. حاد مركز الله سو استياق ساني قال لي سيانيني أشوفك ثامن ساي ما هاي واقع بريان أنا هنا أوجي جاي بدلنا سا وأترو حق أنا حكوك هذا صح هذا يقد إجمال ورك نم بمربيع قالوا ولا شيء بحسين أنا هنا محتاج لي شيء جن أنت سو أي قروسين أنا قرو جسك جو مركز أنا بناك الإيد رائلا بدك السود ويا وح سا
تسمية هاي إلى بريا ما حتكان يدرس أو يدرس بحق قصة شقي وحاسة ما أحكي قاعد تبرد سما حاول قوي لا يكون حنا داكون حلا داكون فرحلا هيدي هاد ما رتبي ما أعرف ما حسن هيدا وعوال جورس ذي نشرف له قيم ولا فهم في عن كذا شو أنا نشرف له أروسه أنا حطه يا صدق كاسا كاسا لما هاي شرف لي هاي شرف سيدنا كاسو ما صمري كرم ماي شرف ولي شرف في عنا هذا تمام إني كاني كده متكفي عن الله غورتك وقولي يا الله كبرك ولي هاي كبر ناس ولا شيء إنك كيستي متكسي وناس أنا كيستي برا كل إنك كيستي فهم الكيدو وحلا أركل لما غلين ويجي الله الله ويجي ناقو ناقسم بهذا إسكادك ناتورك إسكادك تهان فهم في عن بهلسة نف في عن بهلسة لكن ناقش الإنسان يو ناقش شفك تامر سودان زانو جور برا وا أيوة بقارب سبحان الله شير روحنا فاضي غصنا أيوة بشلو سطية الجورة ساس داي إسلام وضاوي إيمانس مركز إيمانس أسيب بشلو سطية كده جورة أيوة بساس لا تشوف لين سي كفير سياسة صدق هو نغني حد يرتان بطلعي قط سبحان كلها هاي أرض واحد دون تأذيك قد في عنا وكلك عصام ما شاء الله عجيب كري أيوة كرنا شو جودس كلا كرنا كرنا أذيك قصو كذا يا كرنا يا ما وعن ما إيه هبون محقبنا أيضا كرنا أفك تاج ما ينتج الجبر تشيك هذا قش وحيس كذا يا لا كرنا أنا ما كان يصير لا كرنا هذا قد في عنا ما أرتنا ما يستنا صار أنا بريس مكسر لا كريو وحلا يا مرتي إذا إني نوي بعدين قد في عنا قصة طول نتاسن كلها ما أحنا مش حرمنا ولا شيء ولا جورسدي ما أفرح سنا ولا شيء إن الجورسدي على وش هكبو كنا على ويناتو عقدتي بلاي عقدت معها يا عقدت معها وافرح سنعي لكن وحكي حنا سنع حيتها أنا المجد اللي يقليه اللي يشيجن أو أدي اللي يشيج لها سا مرتدة تتك أسود بسيس خروح بدنا أسود ويلها أتلا أنا توعا أضمغ الله إذا ما تهجنا له يبغى بسوح له ذكر سوق سوح له سوح كان أركنا واتصور ده أيضا نويل يروح خروح بدنا لبس كيسة قاب كوي هاي نك أبيه سو وتو تطوع حوي نك استوي له إذا ما يستري هو معن ويلك أنا عاوت محاك قلدن وكل إيريا كاو شيء يصير كسير وو كسير كورة. سيفيرس ما تسيدو يعني. آه. سيفيرس. وترى نادي سما. آه. وترى. أرادت نادي ما لها. سيفيرس قبله. سيفيرس أكشن. سيفيرس أرتقى. ها وإيريا صاحبك كقرحان وحي وذاته. قف نيرا نضلا ولق سلبي شر نضو لا أيام سكحت سو أوكي ما وكوش هيك. ما أنا هذا هرب حمرة سينا وحق. نعم. كتر ستين. أنا واحد بعد. إسلام بلا صعته. يا الله سيل علي. نين كاس كومان غريان شوك. أدينا واقو قانا دبعة. هاي قفا هاي اللي سوذن الماجر هاي اللي زنتي لو طورا أنا هاي ذي أدي سوي ذي. أولي أنت قلكو قصة حرة ميكه كعلى داش كوكو فصح. هاي. أباح واحد واقع قرصتين. أنا واحد استأذى كقرصنا واحد إذا شيء جناه ملها. لا واحد قرصن كرتيد ملها أباح هذا يجري هذا إذا بليه. ناك تكو أردسان لي أبنا عبرت يعني وجاي هالكاف اللي ذي. وعد شو زده. سعد هاي في عندها ما بعرف السعودية هاي أم بعدك وسوس السعودية ما حلا هي وين أنت واحد مليو أربعة خويا عبرت وعم ولا صادونا ما شاء الله لعبت يا دونك على قصادون ناقن على قب حين بالغة دحين صح قلت ما بقول كنا هرمرة بقول كنا الدولار هرمرة لا بقول قبعتي على قصود ما شاء الله تلا صادن توا شيء قصدي أنت قط بسرة أنا مش شيء قصدي قط بسرة وكيف غير في عنا تيني نلقى حالك وش هيك أنت صحيح ده ملاوى ياك خفيف تي محاكو خفيف فهذا نص لما قط بسرة سنة هذا نك مو ديدي نك هو لو ديدي أو أيدي هو ديدي أو هو ديدي أو نك هو لقوك عسري أو ولا إريم ويانه ويست علاه من لكن قط بسرة ها فرامة شو الناس تجيب قط بسرة جرتها يعني قاعد ورك هاد إلا جورجي جم حكاك سو سعد أم ملانة ورلا واب وحورلا كوكين سعد يا دار كأوفير سو هاد أنا مكذا كوكس سو سعد حصل صح هو ولا كوشيجو يعني صاحبي ما حكوني هاد دار كوش مس وأكت هاي وأنا أجي قرنو سا سير ترير كينا قرسنو سا آه صاحب والله هنا صاحب وار ولا قرسنا ماي والله صاحب أنا وأكت هنا وفقا قرسنين صاحب الدبات هاي فرحت سان كوشيجو من تكلم كوشيجو لا نا هذا ما مقل هذا مو استعلاين هذا نك ولا جيري إن حافظوا دموع ليدي لكن ولا قرب سر استمام مقل وعنا ما تشرف لله صدر لكن هذا الكاد يشرتي وجدها وين أنا قلا أنك تهذا أنا وعن هفت جود أسوي وعن تهباني حمامي بكشي جايبه لكن سوقكم ما قد هذا هذا كودي قط بسر لاس أنا وكاه وواح سوى مقل واي لكن واحد لا ساحب تايضا بكشي إن أسكش شغنا قد يجون هوس هوس نور وجان يعرف تكودي محيك قصنا يا قط بسر واي حيدا هذا مرتين يسوي قصنا وحلب أنا أوباني. ما أنا وشجع وح حافظتني كجستاني. أم صوان صوي من هيا صاحب قال يا صوي من أنا شال هيا صاحب. إن شاء الله خدتي ما تستنصح. هيا صاحب معه. وأكسو يا. هيا صاحب. محاجر. وحبا وحنو شجعي صاحبته هنا هم بليدي عروسكي وحبا نو شجعي.
وحن حالا هم بليه دنيش كنا حنقول عن خط كي ميل كست صار دكسيتها ما في عنتها. في عنا. الحمد لله وحن خوري. وحن مقلة محا كتيرة. محا ما غشي برك. إنه وراش الس الشرف اللي صوتنا بسموه جد. برضو وراش الس الشرف اللي صلوا بصوتنا نسموه جد. سعدي اللي صوتنا. لعت اللي جبحي نسموه جد. من قال جبحي؟ ده بقول كنا هر مرأة. وبلاه بقول كنا دولار محلنا جباتي هبل جبحي. أنت سلاها. أنت سلاي ما هنا هبا دقيسة أنا وخرطوا مسكوك أحسن اللي بدي. لسكوه هلا لسكوه هلا سلمي الحمودي. إذا جسابر اللي بدي نهرطوا مسكوك أحسن بين معه. لكن سحابر أنا وهم كنت على برتبة. لسه يفرسنا سمعته. حافظ ده وذي شوكت أي دقيسة. حافظ ده وذي جوري جاسي. ناقو برا درسك. حابر واحد بريس كده إنك كقرب بريس ريستي شيك. ناقو قرب بريس ريستو تكوي أنت هاي. قربة. إنك كمير حضي. اسكو ميرسنتين عبد الشكر وصاص بس كما يرستينا من نوع عسل هبر رتقيدا مساسات تحي مريركن انك حميه سدا وح سدا حنو لا هادلي اياد هوس ما يرستاي هذه وحا مرسنا اي وحا كلم هلك انا اذا درس هنا فير ولو تاغتا مرايل كا اركا مرايت مرايل عن مرايل ما دغاي سكو دي سدا وركا ودغيتو انا اذا درس كا مارك ويا دا مو شيغي واي ودرك نبيحي نبيحي حتى انا ابو سي شيغي انا وركينا ورك وحي كدعه عندها درس كنا اسوشي ورك ما هبا ورك ما انا ابو قصه ادي عبد الشكر سقطينا هذا ما عرفت هذا ما عرفت ابوي سو عباني مرك واحد هو عندها كاغتو واحد هو بينا كو هذا الشاب مرك كو اركي قلب قري رفياي انت عارف ليش ما ولا شيء الصوت نك مهرك اي وحي وكانه وا قرت الا ما شاء الله اي وحا سواميه ما يدي ما وقتها وانا قسم ربوسك في عني هاي هذا أنا صاحبتي تاعي أنا صاحبتي تاعي هذيك أنا مركها تاع صاحبتي تاعي وحق إحنا خصنا إنا إلا إحنا خذ أو إحنا خصنا تهمية أنا اللي هر سر أي ضوا لهر روسا أنا ديار ما يلاكو حس إذا بدرسها مهن هذيك وحشوه أو ديار سن إنا إيه دي إذا نكها أنا أيضا نلصيو هاي أنا مرور بيحك سجلت أنا إجعلت واي وبلها لويس لك فست أي والد كحس نك إسفام واي إنه مالميكو بوق يقال يروح هذنا هاي بحيث روا بيرتها بيقول لقو ما قلق أرنتني أرنتني نقف هذا وشوكت أنا هذيك أقوله وكم أنا أفضل ولا ما كنت قاعدة أنا سرت هذا وسرت سرت إذا نوات هذا أنا ولي كذا وأنا حتى شو ما لكن هذيك دخوني ما ضرت ويا وياش نقول بسرة دي وحاس هذاني ولا علي معاني وأكتها جنريشن هذا الجرو نم ما من سكو آمني كريم لقي سهدا أنا ويل كان وإجعلي هاي أنا إجعلك هنا تصو قام حكوا قال تسهل هيك اورا وانا لا غارتي ها تاسوا مركا مركا حتى تسي واسك قنعناي وانا اروسنا دين اسي عاد اجل يا غودا ودو كان فكان كرتايو معناها شقدي سبيحي حقه كسو حرت انت اسو ريجستو جست انشورنس هان واي وافهم كلا لكن انا وحن قصد جعلان لها ادو لو يقانا ما انت لو هدان ما دغنا اروس ما ابا بلاش غرو ويد محافظيا صار الى مركبه سيدو تاسا بين الا او غري اروس لكن يابو وحول بقى اللي يهديها كتب لك أنا وحق استعلامها طن ما أنت ماشي وحنا الله بس مينا هنا علي بوسك اللي بجرت وأكوف فرح لا وأكوف بودي لا وأسكوك قاول لا مفعم فرح ما أسكوك قاول هنا وحاس مينا أوكلي أيضا حط ما دام واحد وأوب بلا ما معنا مركت وعلى سهودي هي سطق وأيضا لبنين بعلا بعلا وا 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 صدح بين خذينه هذا كي أروسا هي على بعضي عبو هاي ندعك قيل الناس مرك أنا مو خسيت وحسيت إنهم حكوسي ترديار ومي وحصل لها جاني السسي ترتبنا هذا تير متر في أنا كورك جوكت مقطع حبير توه دربي ده يا سرتا سينو توه حسن شا دربي إنه ورشة عمل أيد وشة أنا ما بيا دربي أنا ورمي ورك تقارن حاقه قال مرك يريدك سو قلوب حقوق سنة وقوق بسرعة ما أنا مسا كل أفكار حنك كاتمة إذا بملي هذي ما سبحان أفعال الكلية إذا استبدت حس كلا أني أدي بسابحني يا ورك كان جن جرجان هنا أني أدي إسرعني حتى هاي ما أجين ما تأجين ماشي أسكوب بلا منه واحد استاها مركة والله مش شاكر هرت كل سامع له هذا الموي نسي لكن أني أفكي جن وأكو أمان كذا وأكو أمان كله أني يعني هذا الأداء يوقع شكت بناك مخلص ميد كله هاد أنت دقنت هاي معناها أنت خوش السنة سا هنا أدك تدي ما له أرنت على السوق أنا ما له دعوة مركز أنا حاجة هاي حلا يا مركز وكان أنا نكان واسع رصني وهو مركز ليش عنا هاي وش هذا كتب لي مركز هاي أنا راسي وحبالي إني أنا سيدي اللي وقف بنا ما هنوه إن شاء الله قال لها كذا بيكوده لك أنا مرة وقت في حد هذا إن شاء الله هاي وراجع الشرفت هذا أنت هيركس تعالي وحاس وح ما هنا ووقت كان وجي على سكوت دام فهمت
hodan waa la gursaday gurigaas ee deganta saane deganta intee mart intee ah ina ninki jecel ma ka horeeyso gursaa saan rabaa in lagu dhamaanto la saaxiibta hodan guriga deganta ma aragtay ana aan dhaha waa arag saaxiibtay oo qalata intaas in ka badan faanti inta saan kula rabaa aan ka badan aan kula jecelahay de ninka xunkaan haddii inta is dhaho naaqta gudbe ku jirtaa waqti bisareeta iyo in kugu tumanin runtu sheeg iska celinaya maay way ogyahay aniga ina oo kibirka iga bato wi qana asay nooca ahay already u soo arkay saasal raa ha u jixin ma u jixin ha u sir qarisay waxna u sameysay ha u jixin ka wadhe hadana day soo bax rarkii naga shee in labada naag maxay isku shuraayaan ma qort aniga qadadaana dabka boosi maanta la dhoocili wadiiray hay qolka ku sugaa ii imow si ina qad kare aqaan camal hay aniga mitaa naftirkeed ma u bugin yaa u sheegay abaa war badan yaa u sheegay ana ina qabsir u qab hadda hadda tan dhig la ninka wuu isqabnaa meela isla aadna oo si sheeg leen ma an ma xusha ganaa tan naftirkeeda ka shikisanaa waxaan aniga inta isku taabto ugu qarxi lahaa ayaa karsanaan qadoo